السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستیں نال ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے، گھبرا ویسیں تاں ݙکھ اپݨی مقدار ودھیندے ویسن۔ گھبرا ویسیں تاں ݙکھ اپݨی مقدار ودھیندے ویسن۔ تیݙے سر تے ݙیکھ کے ہتھ تیݙا ہتھوں ہتھ دگھریندے ویسن۔ ہتھ ماریو جیکر ݙولے تے ہتھیار سٹیندے ویسن۔ تیݙی کڈھ نہ سڳسن ہنج شاکر، خود ویݨ کریندے ویسن۔ تیݙی کڈھ نہ سڳسن ہنج شاکر، خود ویݨ کریندے ویسن۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔